দিগের দেবেলে কেন কর কোয়া কা করো তখন বাজার ইজকর সিফারে বাজার দিল নক দেখছ রাত ঘাট হয়েছি জঙ্গলে যেটা বাজার দানাম মেনে বাবা দে হায় গরিবি মেনে বাবা দে বাজার দেখা মে কুমাদ তুলিয়া দে জেড়িয়া দিয়ে সজাদ মে থক পিয়া جڑے بندے وین کر کروں دے پیا دے مولا جے بازار نہیں ویندے دیکھ میرے پاسے جے بازار نہیں ویندے مولا میں تھری منت کرے نا دریا دی سیر تے گئے کرو میرا امام دے دریا دے کنارے تے ویندا میں کو چاچے دا لہن یاد آندے دریا دے کنارے تے ویندا میں کو اسرار دی پیاس یاد آندی اے جڑے بندے وین کر کروں دے پے ہو میں کو منبر دی قسم اے میرا مولا سجاد کربلا تو بعد اتنا رو دین کہیں جوان دی مسئلہ دی دیکھے نہ رو پوندے کہیں جوان دے سر تے سیرا دیکھے نہ رو پوندے کہیں پردہ دار کو گزردا دیکھے نہ رو پوندے جڑے بندے ماتم کر کروں دے پے ہو میں کو منبر دی قسم اے کوفے دے نال محلہ کمر بنی ہاشم اتھا نالی کساب دا گھا رہی وہ آدھے میں جدی ونیا جانور زبا کرن واسطے پہلے میں گلی چڑے دائم جو میرا امام موجود تھا نہیں جھنگلیوں جڑے ماتم کر کرو ون دے آدیو ایک ریار کساب دے ہاتھی چوری دوجے ہاتھی چرسی ہے ایوے پکر کے چور پہ چانک دید بھئیے سامنے میرا امام رات میں چھروں دے ای چوری آلا ہاتھ کان دے پچھو لکائے امام آدھے لکا نہیں میرے قریبا قریبا کیا دے مولا حکم میرے امام آدھے دسا زبا دے قانون جان دے آدھے ہاں مولا جان دے میرے امام آدھے بہک میں کو دسا یا دے مولا جدے زبا کرنا پہلے پانی پلنا آدھے مولا دوجی شرطے حیوان دے سامنے حیوان زبانا رومن جو آئے ہو جڑے چپ بیٹھے رومن نہیں ہے جی بسم اللہ میں نو کر آواز آن دیئے مولا حیوان دے سامنے حیوان زبا نہیں کریں دا میرا امام آدھے بھائی شار جتنے بندے رون دے پہ ہو یادے زبا کرنا لا آلا تیز ہوئے میں کو ممبر دی قسم ہے میرا امام اٹھائے کربلا لے پاس مون کر کے آدھے نا ہائے غریبی میرا امام آدھے جنہ میرا بابا شہید ہوئے تے دیارا دا تسا جنہ شمیر ضربا مرے دا سکی بین دے دی کھڑی آئی قرآن چاہ کے آدھی آئی نا مارو میرا تسا جی بسم اللہ میں نو کرم میں لکھواری اکھاں جڑے بندے وین کر کروں دے پہ ہو میرا امام دی ہی کروے آ رات کروے آ انتظار مقام حشام ملون نے میرے مولا کو ظاہر دیتی جڑے بندے روندے پہو غیرہ تالیوں میرے امام کو ظاہر مل گئی جی میں ظاہر ملی ہے میں دعا پیا کریں انشاءاللہ یہ منظر کوئی مومن نہ دیکھے جدہیں کہیں کو ظاہر ملے میں کو منبر دی قسم ظاہر دا کم جگر تے اثر کرنا جے کو ظاہر ملے او بندہ سب تو پہلے میں کو منبر دی قسم اوندے جگر تے اثر کرے او تڑپ دے میرے مولا جگر تے اثر کے پہلا قدم اندے رکھے انہوں باقر العلوم دی دید بھئیے بابے کو سہارا دے کے گلیں غیرت علی یارہ پترین میرے امام دے چگر دو حال پہنے دیاں گھو دیئے بستر تے سہارا دے کے آکے سمایانے غیرت علی خون دی الٹیاں شروع ہوئیے باقر کہیں ویلے سجیاں دے کہیں ویلے کھبے اور میرے مولا سجاد تڑپ دی جاتے رو کیا دینا آندہ بیاں سرکار باقر اگاں ودے رو کیا دینا بابا کہیں دینا لگلنا پہ کریں دے ہو میرا امام آدھے میرا سر تکیے تیرا کشام لگا وان او میری داری تے اوکھی بڑھ گئی ہے مدینے دموں کر کیا دی بیٹھئے بیمار داری بھول گئی ہے
آدھے بابا تو کوئی رنگ جکی میں چھوڑا میرا امام آدھے باکر تیکو پتے جو سارے نال کیویں نہیں بھائیے ہکی ہو جی جائیے جتا میں اوکھا سفر بھی اکرے دائم محمل دے اتو لتھیے روکا دیے چھوڑ دے مہار میں چھکے دیا میں آنکھے دادی تو بڑھڑیے میں کو آکس میں مہار کمار دے نار بدے دیا تو سادے لٹے پور دو کر ماتم جیرے بندے وین کر کر وڑے ہو جی بسم اللہ میں نو کر لکھواری اکھاں دے سادے تیسان جی جی بسم اللہ میں نو کر میں لکھواری اکھاں جیرے بندے روندے پہ جیرے نہیں روندے پہ تلہ نکھائے خوشک کہاں سے پاسے نہیں جنہیں آسے پاسے نکھا کر ہوں ایلے نکھا کر جڑا ہاں جو لڑ دی پہی ہوئے اپنی ہانج دا گواہ بنایا کر مومنہ کو غیرت تالیو میرے امام رجل نے غیرت تالیو باکر علوم تر پہ دو لازہ کھنا چاندہ سین دے باکر علوم ترے مولا درجات بلند کرے بابا ناصر حسین شاہ مانگو والا لے انہوں دا جملہ پیے پڑھنا او فرمین دینا آلیا بی بی دی مزار تے بیٹھی روک کیا دی بیٹھی بی بی کوئی آوے نہ آوے میرے واسطے کوئی مسئلہ نہیں روندی واسطے آ میں بطول دی کنیزا میں کو غیر ہاتھ نہ لاوے بی بی جی جی بسم اللہ میں نو کرا میں بطول دی کنیزا میں کو غیر ہاتھ نہ لاوے آواز آن دی اممہ میرے بچڑے کو ساد مدینے دمو کر کے ساد مارس اجن دوجہ ساد مارس روک کیا دیا بی بی میں سدین دیتا بیچیاں حال نظر کوئی نہیں آندا اچانک آواز ہے یہ دادی میرا سلام جان گالیاں میں جان دا لفظاں دی قدر تا تو سکار جان دے ہو جدا کہ میرا سلام ہون میں دو دکھائے ویلا سنن نال تعلق نہیں رکھ دا بھلکے دیکھن نال تعلق رکھ دے آواز آن دیا دادی میرا سلام ایوے ہاتھ و دین ان کر کے گلیچ پاتن ایوے گلیچ بہی پاکے وطا ہاتھ ان ہٹائن ہٹا کے ان کر کے ہاتھ لے ان ہاتھ لاکے دعا مانکیا دیا الحمدللہ رات سکھ گئی آوازہ دیا دادی میں باکر آدھیا سمجھ گئی میں سکی دادی جو نا آج سکی دادی آئے جی کہ تھوڑی عقیدہ تے میری ذاکری نہیں ہی ویلے رات دے اتنی سونی مکان تین ہو گئے نا جتنے بندر جی جی میں نہ کر جی بسم اللہ میں نو کرا رو کیا دیا سمجھ گئی آج سکی دادی ہوئے تیرا بابا ضرور آوے رو کیا دن دادی گلے نہ دے میرے بابے کو ظاہر مل گئی میرا بابا لازے دا مہمانے قدمان تے ہاتھ رکھے قدمان تے ہاتھ رکھے آواز آن دیئے میری زندگی ودا میں مدینے میں دیا آدھیا میں ہوئے رو دیا آجی میں لیلہ اکبر کرنی آدھیا میں ہوئے رو دیا آجی میں قاسم دی مارنی آدھیا میں ہوئے رو دیا آجی میں اسجر ماتم کرنا جی بسم اللہ میں نو کرم میں لکھواری اکھا جڑے بندے روندے پہو دادی کو دفن کر کے چھوڑی تم جملہ دادی کو دفن کر کے میرا امام مدینے آئے انتظار مقام سونی مقام ہو گئی ہن جھولیاں ودھا بھو غیرت تالے میرا امام مدینے پہنچے جڑا بابے دے کولے تا بابا تڑپ دا پے کہیں ویلے سجے کہیں ویلے کھبے غیرت تالے میرا امام دی جڑی چھوٹی دیئے کہیں ویلے بابے دے سارا لے پاسو آن دیئے بھائی جان کہیں ویلے پیرا لے پاسو ایمیں بابے دے موندہ ریٹھے بھائی جان جیویں موندہ دے دی کھڑی آئی ایمیں باکر دا ہتھ نام کیا دیئے منت لا میدے نال علی دو جول غیرت تالیوں سرکار باکر دا ہتھ نام پہ چھوٹی بین کل مار کیا دیئے باکر میرے بابے دا چہرہ دی تھی آوازان دیئے بین رو نہیں رو دی میں دی دسین دی کیوں نہیں
حکل مار کے آدھی اے میرے بابے دا علاج کرا اگر تیرے کل کوئی شے نہیں تو میں تیری منت کریں دیا میں تے کو دور لہاریں دیا جدن دوران دا نام ہے میرا مولا سجاد اٹھے ایک واری وقت زمین تے جھن بھی ہے رو رو کے آدھے دور نہ لہاوے اگے کربلا لے نہیں بھل دے کرو نہ ماتم جی بسم اللہ میں نو کرم لکھواری اکھا آوازاں دی دور نہ لہاویں اگے کربلا لے نہیں بھل دے جدا میری بھیڑ رو کے آدھی آئی نہ مارو میں لہا دے دیا جتنے بندے روندے پیو میں کو منبر دی قسم ہے غیرت والے ہو میرے امام نے غسل کفن دیتا ہے جنازہ تیار ہے میرے دیکھیں بھائی جان میرے پاس دیکھیں جڑے پچھا نے تے بیٹھو تھوڑا گلہ نہیں سب کو دیکھنا چاہیے یہ تو میں اپنے لفظ سمجھتا دکھنا نا جو میرے دیکھو اڈی اگر دیکھو تو سب کو دیکھنا تو چاہیے علاقے دا ہی رواج ہے قانونی میں ہے جڑے بہر جنازے ودی انتظار واسطے بیٹھے ہوئے ہیں ولا ولا دروازے تو دے دیتا ہے بھئی جنازہ کیڑے ٹائم آسی بولو تھوڑا حق بن لے جنازے دا انتظار کرنا حق بن لے میں کو منبر دی قسم ہے جتنے مومن روندے پئے ہو یہ میرے مولا سجاد کفن ہے اے مومن کفن لے آئیں جتنے مومن وین کر کے روندے پئے ہو بزرگو یا جوان جائیں مومن کفن دیتا ہے انہوں نے شاید کوئی منہ تو سی جتنے توڑے نیک ارادن مولا پورے فرماوے مولا توڑے بچان دی عمر دراز کرے مومن مولا دے رات رومن والے امام دا کفن دیتا ہے جتنے مومن روندے پئے ہو میں مومن دا شکریہ دا کرے نا جو شام دے لٹے ہوئی امام دا کفن دیتا ہے لیکن ارمانی گال دے کوئی حسین کنے رہا او جدی بھیر دے ہاتھ نہ دے ہوئین رو رو کیا دیا ہی میں شام پہیوے دیئے حاتم جیڑی آدیا ہی نراج نہ چیئے جی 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 بابا میں نو کر رون دے روے دعا پن دے روے جی بسم اللہ جد میرے امام جی جد میرے امام نے غسل کفن دیتا ہے جنازہ تیار ہو گئی ہے میں کو مولا جی قسم میرا مولا اتنا رن ہے جو کفن خون الودہ ہو گئی ہے ان باکر کھڑو نہیں سگا بابے دے نال جھن پی ہے بابے دے گلیچ بہن پاتی ہے حکل مار کیا دے ہون رات نارو میرا قیدی بابا پی اتردائی دنیا تو پس کفن گئی نال ہجوں دے سجڑی دانے سجڑا تو میرے امام نے ماتن کی تے اکل مار کیا دینے دربار دے مجڑا سیادہ دے کیوے نرو تردی نظرہ جیڑی آدھی ہے حیاء کرو میں علی دی دھیا جی لے او جنازہ انتظار ختم میں نے مولا دا جنازہ غیرت تالے جتنے بندے روندے پہ ہو رت روین والے امام دا جنازہ وین پڑھا چاہا پڑھا چاہا اوں قیدی دا میت ہے جن دکھا گئی شام جوانی نئی بین کو کفان پوا سگیا تہی مردہ تہی ارمانی جن جوان ماتا پھکرے دیو میرا امام راج رنے غیرہ تلیو جنہ جنہ تلبکیا دوی جنازہ ہے آدم آکھیں نہ رو نو آکھیں نہ رو باب علی آکھیں نہ رو میرا امام کفن دوی چوین کی دین آواز آن دیئے میں نہ رو آتا کون روے میری چھوٹی بھیڑ سا
ماتے مارے ہنے میں دھاریا رہیا ہاتھ بن دی ماتمِ حسین جی بابا میں نو کر میں لکھواریا کھا اچھا جڑے بندے ماتم کریں دے پیو فادا دل جو ہے میلا واقع چا جی بسم اللہ میرا مولا فرمین دے میرا بیادار دے جڑا میں